شما ده برادر هم کسا شما ده می نویسیم شیر و اینا رقم رو بگیریم کارتا رو میکشیم شیر بچه ها یا حرکات بکنیم برادر رو رقم رو بگیریم کارتا رو میکشیم شیر و اینا Önermem almenasyon bozuk tünkle Türkistarçı sesal bunlar hikâyet priz azalaş sabırlar. بچه های حرکت نکنید. بچه ها مرمن برای جون حرکت نکنه مناسه رقم را بگیریم 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل
شروع نرم من برادران منویسیم. برادران جون مرحمت شیر بچه 300 روبل نرخ یا رقم 3800 روبل حرکت میکنه می نویسیم. خوشمنده ترکیه ترکی مرحمت. خود گرفته سر خیلی شیروی نرمه رحمت برادران جون حرکت میکنه می نویسیم. 300 روبل نرخی رقم 3800 روبل مرحمت. شیر بچه می نویسیم. سلام علیکم. و علیکم سلام اکه کی علی تجربه خوش آمده اکه. شروع نرمه نسیم دانشی رقمی 2 4 5 6 7 2 4 5 6 7 می نویسیم. شروع نرمه رحمت 2 4 5 6 7 خوله مرحمت خوشمندم. شیر بچه همه نسه رقم 2 4 5 6 7 شروع نر 300 روبل نرخی رقمش 3800 روبل. و علیکم سلام اکه شرجو خوش آمده اکه. شروع نر 5 نفر مرکت میکنه می نویسین رقم 2 4 5 6 7 خوله 2 7 اکه شرف جان. شروع نر می نویسین رقمی 4 5 6 برادرای جون 4 5 6 هم می نویسین. هفت نفر شروع نر مرمه برادرای جان خوشمند و رقم 4 5 6 هم می نویسین. شیر بچه ها 300 روبل نرخی رقم 3800 روبله مرحمت خوشمنده تنکه توجیکی می نویسیم. خوشمند باشی شیر بچه بنویس. اکه علی کتی اکه چرا جان چکورا پرتفتن بگیریم اکه
رقم 4 اکای بهروز جان. رقم 4 اکای بهروز. رقم 5 6 هم اینستین شروع نرم رقم. رقم 5 6 شروع نرم رقم 5 6 هم اینستین شروع نرم 5 6 هم اینستین برادرای جان مرحمت خوشمنده تیم که تو بکنید. شروع رقم 5 6 مرحمت. رقم 5 اکای دقیقون کسی رو خوش آمده کرد. اکای دقیقون پول میپرده رقم. باشه و علیکم سلام علیکم اکای شیر شگرونه الله اکایش بپرسیم. ساز خوب هم طرفا سلامتون شده کن. شروع نر یا رقم 6 هم اینستین یا رقم 6. و علیکم سلام اکای نوروز بور خوش آمده. شروع نر یا رقم 6. اکای دلیجون پول پارتا. شروع نر یا رقم 6 هم اینستین. برادرای جون 7 نفریم یا رقم خوریه. رقم 6 اکای نوروز بور میگن. اکای نوروز بور 300 پارتا کارتر هم میکشن. رقم 6 اکای بهروز جون گرفت اکای نوروز. اکای نوروز بور پول چک تا پارتا کارتر هم کشن اکای. نه نیست اکایش در دارم. کمتر شوخش بگی اکبر چک تا. اگم چک آمد های بود. که این نوروز بود چک تا سر سومش بگی اکم. سی سیکون جدال بکنم اکای همین لود نه 30 سیکون. یا همین لود گذاشتم. آمدم من. رقم 6 خوشمند داره برادرم. شروع نه رقم 6 هم اینستین. اگم چه گمت های بود. که سرجفه رقم 6 دا پول پارتان.
که سعید جعفر 300 روبل پرتو کرده را میکشیم. افیراتون ها با پیش نشه بچه ها. که از سعید جعفر کمتر شخش بگم چکتر کم آمده آره. نه اکل شیر ناو افیرام سر دادم اکم مردم همش ناو درمدن اکم افیرا ناو 15 روش 15 میشه در قشن اکل سعید جعفر یا منو جدت میکنم اکم نه بعد دیگرش که سعید جعفر پارت آکا 28 نمیکنم اکا رقم تا فروش نمونم رفت اکا نوروز رقم تا فروش نموندگیم کی؟ نه سعید جعفر کی؟ سعید جعفر؟ رقم 6 نه کم نه وقتی که مکه کی همچه رقم فروختی که 3 مینوت یا مینوت گفته خودت 3 مینوت چه پرتفتن ترکم بعد این میگیریم 600 داره آمد اگه اکه سعید جعفر اکه علی 3200 اکه بیروت 4600 اکه شرف 27600 اکه دلیر جون دلیر کسی رو کنم اکه دلیر رقم 5 اکه جان نولیم اکه سعید جعفر رقم 6600 رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 12 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 3 تجکه علی اکه علی تجکه آشو چاکه 1800 روبل کدام پفتور نویسه کدام پفتور نویسه 5 پس اکه کی نامش چی بود اکه نوروز رقم 5 بازی میکنی اکه نوروز رقم 5 بازی میکنی اکه علی تجکه پفتوری اکه نوروز رقم 5 بازی میکنی اکه علی تجکه پفتوری اکه پفتوری باشی پفتور نویس پس باشی پس نویس اصلا در چی بازی میگه بازی او چی بازی اکه نویس که رقم 5 هم میگیری اکه نوروز برادران نویسه بازی را زدشکه نکنه 12 نفر شما را نگاه داره 3 و 5 اکه 04 تجکه خش آمده اکه آخه بازی نیست اکه من نفهم اکه 04 تجکه رقم 1 3 میگیری اکه 1 3 مثلا رقم 5 اکه
نوروز دادگه مکه پولش پرتفتگه نگرفته بودیمشه رقم 1-3 اخته که بگیشی گرد نیسته که ناچار تدکه پول ما پرتا کن اومد یکم چه که ناچار پول میپرتای کرتر هم میکشیم که پول پرتا اکای ما پول پرتا مقصد بازی را سر کنیم بازی را زدش کنیم پرت افته آمده کم از میبینیم باش نه آمده که اکای ناچار بیست خطا پرت افتاد اکای ناچار اکای جان کم تر شخشی بگی یه مینوتی دیگه اجازتی میکنم مقصد تیزش بگی اکم برادر هم چک اکای 90 پرت افتاد 96 اکم نه 96 برادرای هم اینو دیگه اکای ناچار اجزا میکنیم اومد نه اومد رقم شه پس میکنیم در اون کس میگیریم رقم 1-3 خوش من باشه نویسه شیرای نه رقم 1-3 شیرای نه رقم 1-3 می نویسیم رفت 1200 اومده که 1200 اومد 600 میمونه اکای ناچار تجکه اکس 600 اکای بیرو 4300 اکای شرف جان 270 اکای نوروز رقم 5300 اکای سجفه رقم 6300 کدام بزنه اشا رقم 1 22 20 311 421 520 621 720
رقم یک اکی 04 تجکی نمیدونم کم 22 آش چواکم پفتار رقم 27 رقم 27 پفتار شعرهای نر پفتار را می نویسم 1 3 پفتار رقم 4 پفتار رقم 5 6 5 6 سعید جعفر براتر نویسم پفتار نوروز پفتار رقم 5 اکی شرف پول پرتاکه شرف جان پفتار همه پفتاره اکی شرف جان پول پفتار ما در اکی شرف جان پول میپرته نوچون 4 سپارت دادم 1200 اگر 600 مکم یک دو سه چهار پنج شش هفت اکی 0404 رقم 13800 داره اکی بیروز رقم 40 اکی شرف 27600 اکی نوروز 50 اکی سعید جعفر رقم 60 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 4 و 7 وره کدگه 900 روبلی مرمد وره شعرهای نر وره را می نویسیم 900 وره رقم نوروز پس گرد نیست شعرهای نر 900 وره اکی تجکه مرحمت 045 میگه شعرهای نر می نویسیم برادرها رقم 1 2 3 6 وره 900 روبلی 14 نفر های شعرهای نر مرحمت 1 2 3 6 900 روبلی وره برادرها جان می نویسیم بگی رقم 6 تا گرفتم 900 پرتا رقم درام بگی میگه که تجکه رقم 1 3 رقم 1 3 13 نفره علیشیر تاقا بیار تاقای علیشیر بیا تاقا 1 3 وره شدگیه 1 3 900 روبلی وره مرمه 14 نفره میگیریم کرتره میکشیم برادرها جون مرمه اکی سعید جعفر 900 روبل پرتا اکی سعید جعفر 900 روبل پرتا رقم 1 3 وره مرمه خوش من باشه نویسه رقم او را گیره شه بچه ها 1200 پرت افتم علیشیر شعرهای نه رقم 1 3 900 وره اسد تو چککی کیر آمدن قبل سرکم رقم 1 3 وره 900 نمیدره تو چککی سعید جعفر آمدن که سعید جعفر پرت آکن 900 پرت آکن کرته را بکشیم جیزر نکنن که سعید جعفر یه امینو جدال میکنه میکشیمش
آمد نیامد 2 4 6 7 میرم 2 4 5 7 خواهشمندا رقم 1 3 900 ورا نیسته 1 3 سعی جعفر 1200 آمد رقم 5 هم بگیریم 900 300 آخه رقم 1 3 خواهشمندا که سعی جعفر خودت ورد رو وردگی رقم تا میدون یک هفت کرسی باشه که مثلا بعدی برا نگرفتی من نگرفته بودم اکن بعدی برا پفتار نیسته برادرای جان رقم بنویسه رقم 2 4 5 6 7 4 5 6 7 2 5 6 7 1 2 3 4 5 6 میخوانم میرم اکی 04 02 5 وردی 0 مکی بیرو 4 ورابه 0 مکی شرف 7 ورابه 600 دوری اکی سعی جعفر رقم 6 درو وردی اکم رقم 6 300 دوری رقم 6 300 دوری اکم کدام میزنم اون شکل جان شود رقم 1 رقم 2 22 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 2 4 2 4 2000 ورا 2000 ورا برادرای جان 14 نفر 2000 ورا شدگه مرمه سلام بگیر لایک گرد نیست پای صفحه خان آباد باشی برادرها 2000 ورا رقم 1 3 5 6 7 می نویسیم 1 3 5 6 7 می نویسیم 2000 ورا 4000 پول دامو باینه شعرهای در 14 نفره می نویسیم برادرای جان مرمه 2000 ورا خواهشمندان مرمت شعرهای نه 7 ورا که شرف جان 600 دوری 1400 می پرتوی 600 دوری 1400 دیگه می پرتوی شعرهای نه رقم 1 3 5 6 2000 ورا رقم 6 اکای سعی جعفر 1700 روبل می پرتوی رقم 1 3 5 1 3 5 می نویسیم شعرهای نه مرمه 2000 ورا 1 3 5 6 خواهشمند سه 1 3 5 1 3 5 2000 ورا اکای سعی جعفر زرس کم پرتو کم خود دلی بعد بیا اکای شرف جان خود 1400 پرتو چند سمیه اینجا 2000 اکای صدرالدین 2000 ورا شدگه خواهشمند موشه مرمت 1 3 5 می نویسیم 1 3 5 برادرای جان پولو رو همه پرتون چکو رو همه پرتون شروعی نه که شرف جان 2600 پرتفتی 1200 میمونه و چند سون جام شده که
حالا که حساب کشته بود را 4000 دبن بده رقم در آمدگی که سر جفر پرت و که رقم 135 دانسته که سر جفر 1700 اومد دانلود میکنیم که رقم 6 کتی رفته 1600 آمدگی رقم این مقدره برادرای جان میپشانم 5-6 هم میگیرم رقم 135 دانسته 2000 بره پرتافتم آمدگی کچکاتان ده تقسیم شرای نر ده 4-6-7 میرن کدام میزنه آشکی جان شوه وره نیست ده 4-6-7 4-6-7 ده 4-6-7 یک ده 3-4-5-6-7 نه تا برادرها کرته خالیه میرن کدام میزنه آشکی شوه رقم ده 11 رقم 4 20 رقم 6 12 رقم 7 11 رقم 4 و 20 آش چوه 7000 اکی که 4 و 20 اکی بهروز 7000 آش جان شوه کم 27 رقم 27 اکی شرف بعدی وره پفتار نمیگیرم برادر رقم نویسه باشی برد بعدی وره پفتار نمیگیرم شیر بچه ها مثلا پفتار ننویسه التماس شما خواهش میکنه پفتار ننویسه رقم 1 3 4 5 6 می نویسه شیرای نه 1 3 اکی بهروز اکی بهروز 1 3 کی باشه روچکه مکن رقم 4 5 6 4 5 6 می نویسه 13 نفره 4 5 6 4 5 6 مرم از شیرای نه خوش مردم می نویسین شیر بچه ها مرمت میکنه 4 5 6 3 رقم که دیگره 12 نفر خوش مردم مرمت 12 نفر تماشا کردیسین 4 5 6 چرا نه 4 5 6 هم نرسین 4 5 6 مرمت خوش مردم مرمت 4 5 6 هم نرسین که به روزون 6 میگه بودن چه رقم 4 و 5 شیرای نر مرمت 4 و 5 برادرای جان 4 و 5 هم می نویسین
پافتور شش پافتور نمیشه که باید بره. اگه سه جفر رقم 4 و 5 یکم بعدی برا پافتور نمیگیریم که دیگه. که بیرو جان یکم رقم 4 و 5 میگیره، اما که سه جفر مقصد دلش نمونه پسنه. شروع نرمه نویسه رقم 4 و 5. 4 و 5 محمد 97. یکم محمد گیریم شبکم. خیلی بعد ای که میگیریم شبکم. زیر نمیشه میگیریم شبکم. بعد ای که کلوچ کنیم. اکای سه جفر رقم 6 گرفتگیم طول پرتا. که سه جفر رقم 6 اخته طول پرتا. که محمد ختم کم. گرفتیم شد. اکای سه جفر رقم 6 اخته طول پرتا. اکای بیروز جان داخل میگیریم. مقصد اکای او اکای بیروز جان او اکای افیرش کافوی بعد کم. میشه اکای بیروز او اکای افیرش کافوی افیرش پیش کنه دالچی با بوزی سر میکنه. کتو اکای سه جفر افیر تپش کرد. بگیریم دیانه اکای بیروز جان نرسکم. مقصد و اکای افیرش گرین خفه بوده. اکای شراب دو باف 600 دوره اکای بیروز 166,100 دوره اکای محمد 97 رقم 45,200 دوره رقم 1 21 2 21 3 10 4 21 5 20 6 21 7 20 و یا برش اگر 4 توز برادرای جان 4 توز یک بوره 21 اومد. اگر برش کنیم یا برادرها بکشیم شما بگیم برادرها جان برش کنیم یا بکشیمش 4 توز 21 وره بگیم وره میرم. گر بگه نه بکشش میکشمش. کش رقم 1 1 4 6 نمیرم اگر نه
یک دو چهار شش. رقم یک 23 دو 24 11 6 20. رقم یک و 23 آشی جان چوه. اکای بهروز پفتارا می نویسیم. دو هفت اکای شرف. دو هفت اکای شرف جان. اکای بهروز رقمات پفتاره. اکای محمد 97 رقمات پفتاره. شعر نر می نویسیم. یک سه. اکای سرجفه رقم 6 بگیرم من. همه پفتار. نرمه کشم شعرهای نه. اکای شرف جون 270 اکای بهروز 137 دوری. اکای سرجفه رقم 6 300 دوری. اکای محمد 45 600. کدام بزنه آشی جان شو. رقم 1 20 2 20 3 20 4 22 5 11 6 30 7 22. رقم 6 اکای سرجفه. اکای سرجفه روش چوه. رقم 2 7 هسته. رقم 2 4 اکای محمد. شعرهای نر می نویسیم. اکای سرجفه محرمه. پفتار رقم 1 3 پفتار 6 رقم 5 هفته می نویسیم. 10 نفره. شعرهای در رقم 5 هفته مرحمت می نویسیم. در رقم دیگه شعر بچه ها می نویسیم. میگیرین که ترم میکشیم. 5 هفت شعرهای در مرحمت. شعر بچه ها حرکت میکنه می نویسیم. رقم 5 هفت رقم 5 هفت هم بنویسین شعر بچه ها مرحمت. 5 هفت
رقم 5 رقم 5 اکه بهروز رقم 7 رقم 7 اکه سید جعفر بگیریم و بکشم یا رقم 7 یا رقم 7 نفره می نویسیم رقم 7 اکه سید جعفر میگه کارت را میکشم یا میگه پلاتون ها برو ده تقسیم شعرهای نه برم بکشیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکه بهروز 1 3 5 6 1400 اکه سید جعفر 6 7 1 نیم هزار اکه محمد 92 4 9 کدام بزنم اشتباه رقم 1 3 کرو رقم 2 21 3 10 4 11 5 11 6 23 7 20 رقم 1 اکه بهروز اشت شود شعرهای نه همین رقم ها پفتار باشه میکشیم پفتار اکه محمد خوب میپتر کن که بهروز همین رقم ها پفتار هست اکه سید جعفر رقم ها پفتار هست که سید جعفر رقم 6 7 پفتار هست که سید جعفر فیلتر پیش کرد حضور اشتراکم اومد برم بکشمش
یک دو سه چهار پنج شش هفت. اکی بهروز یک سه پنج هفت 300. اکی سید جعفر 6 7 900. اکی محمد 1 2 4 1200 داری که ادامه بزنی آش چند. رقم 1 10 2 20 3 23 4 20 5 11 6 10 7 20 آش چند. اکی کی بهروز اکی کی پفتوری هفتار رقم 6 شب یک کرته نوت میکنه کو چی گفته برادران همه خانم برادران جون میکشمش که ادامه میزنی آش جانش شود. اکی بهروز رقم 1 3 5 8 1200 داره. اکی سید جعفر رقم 6 7 300. اکی محمد 97 رقم 2 4 600 که ادامه زنه آش شود. رقم 1 21 رقم 2 11 3 12 4 20 5 11 6 20 7 11 آش چه بو اکا و 20 و علیکم سلام اکا عریب جان دیوره و علیکم سلام اکا چرا نمینویسیم برادران جون مرمه اکی کی اکی سید جعفر رقم 6 7 پفتوره پفتور 6 رقم 7 مینویسیم یا رقم 7 محمد بزرگ
رقم افکه محمد بزرگ پول پرتو 300 روبل. محمد بزرگ پول پرتو براتان. یه منوتی دیگه از در میکنه میکشمش. که محمد بزرگ فیاس هر اسمش بگی چک براتان. رقم 7 هم نفسه. یا رقم 7 هم نفسه شد بچه ها. شرای نری رقم 7 هم نفسه. برادرها چک کرد که محمد خود شما هم میکشمش. میکشمش کردم بزنی آشود شده. اکی به روز 135,000 داری اکی سرجفر 6-0 اکی محمد 97 رقم 240 اکی محمد بزرگ رقم 7-0 کدام میزنه اشا رقم 1 21 رقم 2 20 3 20 4 11 5 21 6 3 کرم 7 22 رقم 6 اکی سرجفر آشی جان 4 رقم
70 پس اکه محمد رقم 24 هم بنویسین رقم 24 رقم 6 اکه سید جعفر پفتوری 76 رقم 24 هم بنویسین شعر نه رقم 24 بنویسین گرم نیست که 600 رو بود فرق کنم چهارگی سید جعفر براتان گرفتن اکه سید جعفر رقم را گرفتن کدام میزنه آش شوم چو تایروز چو تایروز روزی مانست چی تلخه چه که مامان که به روز رقم 138,200 اکه سید جعفر 6 نیم اکه محمد 24 نال اکه محمد بزرگ 7 کدام میزنه آش شوم رقم 1 11 رقم 2 22 3 11 4 32 5 20 6 10 7 20 این اخیرت بوده که آشیان شاوسته بوده اخیرت بوده که همین آخری که پس گفتی خواهی بیا برگی همیشه اخیرت بوده که ندیدی سفید کده گرفتی از 24 همه گرفتن زد میشه تاقا زد و همه شده چگم نیست کم نازم رفتی یک کسی دیگه من اومد میگرفت 32 کتی میزد میرفت همه خیلی که به روز رقم 6 7 هم این هستین شهر بچه ها 7 رقم 6 محمد بزرگ رقم 7 همه گیره خب بای متی من بیان یک دسته 300 میگیرم خیلی ماست بیا رقم 7 تکه سید جعفر گیرم تکه محمد بزرگ رو بفکر و گره می پاس کرد زد رفت رقم 7 گیرم رقم که سید جعفر چند سنیه اکه اینیتون یوسفی اکه
300 روبل نرخ کرد. های پریزی بگیریش 1800 روبل. یا رقمی 7 خلیه. یا رقمی 7 می نویسیم. نسخش برادر. رقمی 7 اکای سرجفر بگیریم. اکای سرجفر دو ما فکرم افیر شما قفا یکم. اما افیر تونه یا بود پیش کنه یکم. نویگری هم مدامی طرفای آبادی یکم. یا با افیر تونه پیش کنه. با زوری بر میشه ده. من خانم بچه ها کلام نزن آش شما اکه به روز رقم 1357300 داره اکه محمد 92 اکه سرجفر 67 کلام نزن آش شما رقم 1 3 کرور دستی 3 33 4 20 5 22 6 20 7 21 این پرده همه رقم برام اومد. اگر رقم 1 بر 3 کرام زد اگر رقم 3 بر 33 زد اگر رقم 5 همه رقم ها یکی بیروز بگیم رقم های برام اومد. اگر سرجفر نوی شکر من خانم اعلام میکشم اکه بیروز رقم 1358200 اکه سرجفر 67300 داره اکه محمد 92400 که آمد میزنی آشش چوا رقم 1 22 رقم 2 32 رقم 3 11 رقم 4 20
رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 ده بسیوده اکای کیای کی بود؟ اکای محمد 97 برسن طرف باکی اگم چی برم جایی را بکنه که بوده که جلش دست هفتار اکای محمد 97 که بیروز هفتار اکای کی سعی جعفر چخل دارم خیلی یا همه خمه دوی رقم بگیری پول همه پرتایی وجوده اشتیاق کردیسی رقم 7 خولی های اکای لیو رقم 7 کتیمه دروی رقم 7 بگی اکای محمد میگم 1 3 5 7 میکشم شدنه اکای کی لایق پول پرتا بعد ای میگیره من دگیر ها جواب سکه محمد مکه مکه بیروز میگردی دخدت میگیره مکه آزی یا میلیون مکه کی دگیرستم اون بالا را بیست به واتساپ یه چیزی کبوتا که ذکر پیت کرد اگه امتقا اکای بیروز 1 3 5 7300 اکای سعی جعفر رقم 6 تا قنال اکای محمد 4 7 اکای جان یک نیم هزار داره رقم 1 22 رقم 2 31 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 اکای محمد 97 باشه چه اکای لیخ شامپو 300 رو گفته سم کرده سه رقم هر دو تا نام رقم ها پفتوره نرسه شیر بچه ها سه رقمی پفتوره رقمی 7 میمونه پفتار بیا خواهی 7 رقمی 7 گرفته اکای سعی جعفر پول پردار یک آب نیست اکم اکای سعی جعفر پولش بیار کارتر همه کشن کو اکا کم طرق چکش دیرتر میگویه مقصد صبر میکنیم افریش هم خفای اکای سعی جعفر پردار کم کارتر کشن اکای سعی جعفر پردار کم سعی جعفر 600 پارت افتاد کم
600 رقم 6 کده میکشم شروع نم اکی به روز 135,6400 اکی سرجفر رقم 6300 اکی محمد نادف رقم 247 10400 رقم 1 3 دمه رقم 2 21 3 10 4 23 5 20 6 20 رقم 7 20 رقم 1 و 3 دمه اکی بهروزه باشیدان شما شرای در می نویسم همین رقم ها هم پفتور کرتره می کشم همه پفتور بوده نور میشن اکی به روز 137,300 دوره اکی سرجفر رقم 60 اکی محمد 97 247 یک نیم هزار دوره رقم 1 32 رقم 2 20 رقم 3 22 4 11 5 11 6 20 رقم 7 20 یک و 32 عاشق چواکه به روز بار دیگر رقم 6 هم می نویسین شعرهای نر مرحمت رقم 6 رقم 6 خوشمن است برادرها جان رقم 6 هم می نویسین رقم 6 هم می نویسین شعرهای نر مرحمت برادرها جان یه رقم 6
شیرانی یا رقم 6. مرحبا همه رقم یکم اگه بگی جیلانی داری؟ رقم 6 همه نیسته من میگم. اکه بیروز کتی اکه محمد 97 مقصد همه 3 رقمی بود. بازی میپرتم کش کنم میپرتم پرت اکه رقم 6 عددش کرتا کشون داریم تو چک نبیوید نه کرتا های میکنم نه کرتا میکش مکن که دانی پوتا پرتا که دانی همینو جدال میکنم که پرتو اومد اگه یکم بگیری و 6 دانی برات هم بنویس خواهم یه رقم 6 خیلی بده کم رقم 6 اخته آمادگه براتون رقم 6 اخته رقم 6 نوشته اگر که ماما اکه بیروز رقم 138,200 داری اکه سه که محمد 97 رقم 247,600 داری اکه دانی رقم 6 اکه جان نولی رقم 1 3 توز ده 3 ده 4 22 5 20 6 20 7 11 خیال کن ده
عشق شبکه ویروس. رقم یک میگفتی از میزدید. خیلی تعدیل رقم شدیه باشه و میزنید. آن گفت همه دکه نگرفتی. جالب سکن. هفتاد یک سه پنج. شعرهای نر بنویسن 2 4 6 7. ما چند دارم شد 600 رو داره که مامان ناداف. ده 4 6 رقم 7 شونو رقم گیر کشک برگ اکم آمد 300 فردا درد سکم یک نیم هزار بگیرش میشه برادرم. کم آمد فرود آمده کم یک دو سه کتک خوگه اکه به روز 105,100 اکه محمد 2 4 6 2 700 کدام میزنی خوشت شود. رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4
21 رقم 5 21 رقم 6 10 رقم 10 که محمد آش جان چهار 1,500 روبل برادر رو بگیریش 1,500 مقصد یه رقم ندارمدگی هفته رقم بیروز جواب سرکنم یا میگوید که 3,600 کلکت را بیارم خیلی نمیشه اکرار بیارم تز بدارم 1 2 3 برابر جو نمیدونم اکه بیروز 1,800 اکه محمد 46 3,300 کدام میزنم باشه شما رقم 1 10 2 22 3 20 4 20 5 21 6 12 یه بار دیگه اوشی چوکه محمد 1,500 300 چند میشه یک دو سه چهار پنج شش یک دو سه یه برادر رو پلاتون همه برارو میرم اکه بیروز رقم 1,700 اکه محمد 46 3,900 دوره کدام میزنه اوشا رقم 1 11 2 22 3 22 4 20 5 10 6 20 هر دوتون دا میکشیم رقم 2 3 رقم 2 3 هر دوتون دا میکشیم و پره نیسته برادرو کدام میزنه همون 1,500 باشه 2 3 2 3 2 3 رقم 2 11 3 20 رقم 2 رقم 3 و 20 باشه چوکه کی بیروز میرم آخه بکشم
یک دو سه کتک خوله اکه بهروز 7900 اکه محمد 3000 آقا داری رقم 1 20 رقم 2 20 13 14 5 20 6 3 توز Oşaq içəmə, hə. Kəmama doşu içəvəkini məzur çoğu qoysa. Tamam. Ve risk risk در چیز باشه باید میبینه کم 100 بزر 100 تو بگر 7 رقم 6 رقم اگه باید رقم بازی کنه در نصیب نباشه همین روز فقط بایتی باشه همین یه رقم با میزنه خالی نیست یک به یک بازی دارن تقا اگر مقصد جیلانیتان باشه اکرا نکه همینجا هم مقصد کمون بش بازی میکنه اکه بهروز 7000 داره اکه محمد 3600 رقم 1 20 2 21 3 11 4 31 5 20 6 21 1500 دیگه شما بازی کنم اکه همینجا رقمی 7 کتی مدروی رقمی 7 کتی بدروی نویس اکه پول پرتا رقمی 7 کتی مدروی اکه گب نیست اکه رقمی 7 کتی اکه همینجا بیا رقمی 7 کتی هفت نه رقم چند رقم رقم اینمی یا پفتاره رقم اینمی یا پفتاره یا رقم همین تمام 6 چی؟ اکه همینجا 6 چی؟ 6 بیا خواهی 6 در این رقم یکم مقصد 1,500 تا اکه همینجا با این خیلی ویگد نمی غلطه دریسی بیر کم میدروی مثلا اون خیلی پفتار رفته هم میگیرم افمن اگه گه پشنه سکه 3 6 گه نیست اکه پول پرتا کرتر هم میکشه پول پرتا که همین اکه همینجا و علیکم سلام اکه موی بلاخ شماده برادرها یه رقمی خوری کدام میگیریم یه رقم مقصد اکه موی بلاخ روی کم اکه آمدگی اکه که همینجا برادرها اکه موی بلاخ چند رقم کتی بازی میکنی سومامت 1800 آمدگی اکه
ای هرلتون 1800 آمد. یک دو سه چهار رقم چند خونه مقصد اگر سه رقمی اکا دارم مقصد یک رقم نه کتی بازی کنی یک رقم بتن دو رقم کتی دو رقم اگر به روز یک سه پنج شش هزار صد داری اگر محمد چهار هفت چهار دویست اگر همین شش یک نیم هزار گام نیست اگر رقم یک 20 دو 23 3 24 10 5 26 22 7 20 22 زور بود نکن 23 رقم دو با 23 بود کرد آشی چاو اکای محمد اکای کی موهی بلو گاب نیست اکای کی اکای موهی بلو با کدام رقم بازی میکنی حاضی برادرم این رقم هفته نه حاضی بسید دو چهار یک سه شش رقم پنج هفت اکای موهی بلو چه خیلی پنج شش اکای موهی بلو جا نو رقم شش اکای امین دادگیم رقم پنج هفت چه خیلی اکای میزیبا با خود رقم بگی میشم گرد نیست رقم گرفتم کارتا را علیش کنم سرخی دیگری را گیر خدا سرخا همیره همیره تاقا اگر ها بگی با همی بکشیم کارتا را نکش داریم ها کلین و سگده پراف چیزه بگوی اکا گب کختر آن چیزه بگوی گب کختر کار موی بلا این کارتا نواهی دا جامو واسه هوا باش نشون زنده باشه گب نیست اکا دو تقسیم شرای نر یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک سه چهار پنج شش هفت همین برادرها که من یکم تر خطا کردگیم شش هزار سبیده شش هزار به روز یک سه 5500 اکه محمد دو چهار 5400 اکه امین رقم 6200 اکه موی بلا 50200 رقم یک 20 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 22 رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 رقم 4 7 بسکه واره کردم نهصدی واره رقم 4 22 واره واره کردم نمیدونه نمیشه اکای بهروز مدروی اکای امین مدروی نویسه شهر بچه ها کدام مدروی نویسه
سه وره که بیروز 6 وره اکه کی امین با فکر من نیست شروع در خوشمانست تو نوستن مرا شما هم نویسه اکه امین رقم 6 برادر رو یک دی 5 وره نحسده رقم 3 4 6 7 میکشم رقم 3 4 6 7 6 7 3 4 6 7 3 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 تکرار خودم اکه محمد 4 2 راده بود 5 400 اکه امین رقم 6 ادروادی 300 دوره اکه بیروز 3 ادروادی 4600 اکه مویبلو 7 دوره بود 1200 دوره رقم 3 3 دامه رقم 4 22 رقم 5 رقم 6 20 رقم 7 10 3 با 3 دامه 50 رقم بلو 3000 شبکه کی بیروز رقم 6 5 7 8 ما پفتور برامرا که بیروز 2 4 پفتور اکم 1 3 2 خوی یعنی برادرها کدام مزنه آشی جان شود اکه محمد 2 4 4 800 اکه همین 6 0 اکه بیروز 1 3 7000 اکه مویبلو 50 600 روبلوری کدام مزنه آشی رقم 1 21 رقم 2 12 3 10 رقم 4 20 5 21 6 21 7 20 رقم 1
6 5 1 6 5 вара 901 محمد مدروی که محمد مدروی مرا خم چورا که محمد مدروی میکشمش برادر و برایش کنم ادرا بقرسیم 1 4 5 6 نمیرم برای چنده 900 روبلی کیسه فلومتروی کیسه فلومتروی کارتر هم میکشم رقمی 1 4 5 6 برای یک دو سه چهار پنج شش هفت هشت نه میخوام برم اکه محمد چورا برا دروات سه و نسد اکه همین شش دوار عبد نول اکه بیروز یک دوار عبد هفت هزار اکه موی بلو رقم 5 دوار عبد 600 داریم رقم 1 20 رقم 4 11 5 11 6 20 1200 وره رقم 1 6 ورش دیگر 1200 شرونه رقم 5 هفتاد وره کمی بلو 1200 ورش دیگر رقم 4 کمی آمد 1200 دیگر خوشمانه سرکه موی بلو مرمه هفت وره که موی بلو 600 روبل دیگر که موی بلو پرتا کدامش خولی رقم 235 235 که خولیه خوشمان باشی مرمه هزار دو صدی وره اون ودگه اکن نرده سرکن خم 1 3 6 7 1 4 6 7 میکشیم
همین چی گپ نمیشم. که اومد رقم 14700 دوری اکه همین رقم 6 نولی اکه بیروز رقم یک برد دبل 7000 اکه همین بلو 7 رو وردی نولی رقم 1 21 رقم 4 20 رقم 6 12 رقم 7 10 هیچ گل نمیشه که 4000 باشه چرا و 21 رقم 1 باورم میشه نه هیچی نمیشه که شش اکی شش گرفتگی اکی موی بلو سلام باشی زنده باشه رقم شش گرفتگی 2 4 همون رقم ها تنبی و برادر همون رقم ها اکی موی بلو رقم 5 7 دم بزنی رقم 1 3 اکی بیروز بگیریمش رقم 6 اکی سیفلو اکی همه رقم ها را گرفتگن اکی سیفلو ما لازم اکی کی پول می پرتوید اکی محیبولا اکی امیجان کم تر پولاتون از سر پرتوی دلچ پفتا رفتن گیره بلو دلای جان که سیفلو رقم درمه گیری که سیفلو نایستید بچه آمدگی اکه رقم درمه گیری اکه هم آمد نخدت مگیره میره چند سومیه 300 روبل یکه محمد 2 4 200 اکه همین 6800 اکه بیروز 1 3 10400 اکه موبیلو رقم 5 7200 رقم 1 22 رقم 2 10 رقم 3 32 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 که بیروز بسی بوده پفتارین برادر جان همین رقم ها پفتارین طولاتون همه برو رو میکشم
اکه محمد رقم دو چور یک نیم هزار داره اکه همین 6 یک نیم هزار داره بیروز اکه رقم 1 3 11600 داره اکه همین بلا رقم 57600 داره کلام میزند 1800 باشه. رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 تا رقم 4 10 تا رقم 5 11 تا 6 20 تا 7 22 تا 2 7 دو وقت اکه محمد کتی اکه همین بلا وارشیدین اکه بیروز وارمه درو خب وارا یک واره یک وارا که بیروز خم 6 واره بفکر رقم 3 4 5 6 که همینجا وارمه درو که همینجا رقم 6 که همین 6 شکه امین رقم 3 4 5 صدی خوندگی ها اکه کی برادرها واره خوشمن هسته می نویسیم رقم 3 4 5 خولی هم اکه محمد رقم دید واره بود اکنی بازار دوره اکه همین 6 دروادی 600 اکه دیروز رقم 1 دروادی 10700 اکه موی بلو رقم 7 واره بود 600 دوره یازده 3 4 5 6 7 8 9 ها تو دورم رقم 1 20 رقم 2 20 6 31 7 31 یک دو پرید یکنی مزاری واره برادرای جون مرمه یکی ده موی بلو یکی اکه بیروز وارمه درو 5 وارمه نه 5 بار تو قصد باش کنید کشما یکی مزاری رقم 1 3 4 خوله خوشمنده باشم برام داره اون نمیسیم 1 3 4 رقم 2 5 6 7 خیلی یک دو سه چهار پنج شش هفت هشت نه اکه روی بلو 7 برابر 600 اکه همینجا 6 برابر 600 اکه بیروز 5 دوادی 900 اکه محمد بکتی نو شده خب رقم 2 20 5 20 6 21 7 11
رقم 6 اکه 6 به 21 5 از او رکه همین رو شد 50 خوبی بلا 4 تیم درست خب 6 هسته یک 3 هسته 57 هم هسته 4 که سیفلو هسته رقم دیگه رقم دیگه یه رقم در می نویسید جربی تلفن رو که رقم 2 5 از او رکه همین جون رقم 2 در رقم دیگه می نویسیم برادرو کارتر هم میکشیم رقم 2 سلامت باشد که اکای سیفلو رقم 2 هم گیریم میده بلدارا که سیفلو رقم 2 هم گیریم میده رقم 2 نفر می نویسیم کارتر هم میکشیم برادرو رقم 2 رکیده گیریم اکای امین اکای سیفلو شما رقم 2 را گیریم رقم 2 را گیرفتیم وای همون خوش کنم اکه موی برو 50 سال اکه امین رقم 2 6 5000 اکه بیروز رقم 1 3 8 600 صفر 4 600 رقم 1 21 تا رقم 2 21 تا رقم 3 11 تا رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 12 تا رقم 7 11 تا خب رقم 1 2 رقم 1 ده اکه امین کتی اکه صفر واقعا نحسادی نحسادی بر اکه صفر اکه محیبلو مرامت کن وارا که مقصد رقم چورشا وارگی وارا می نیسه رقم چورشا وارا رقم 4 اکه صفر وارا گرفتگی مکم وارا مدروی یونه اصلا اگر بدروی 600 دوری 300 پرتون 900 میشه کتی رقم 4 نو میشه مکم مویبلو بیو کجا رفتی اکم رقم 1 رقم 3 5 6 7 خوله 3 5 6 7 900 برام آرامشه بچو سه برام 900 پرتو که خیلی سفلو 300 پرتو رقم 5 6 7 هم می نویسیم شعران خوشمه خوشم آرامه آمدگی اکه مویبلو اکه سفلو ورده هستی نیستی اکم نباشی پست کنیم بزنیم بریم بکشیم کارتر اکه
قشش پس گرفتم. رفتیم رواشتش گرد سرکر اکه مویدلو سه دوار دروردی نولی اکه امین دو دوار بود 5 تنگه اکه بیروز رقم یک دوار بود 8600 یک 20 تا رقمی 10 تا رقمی 3 21 تا میروشه چند 3 و 21 دو 400 اکی موی بلو که مویدلو 2400 شروع نرمی نویسه شش اکه امین یک 3 هست که مویدلو 5 هفت هست 24 وزبین شبچه اخمی 2 4 5 2 4 5 7 اکی موی بلو 2 4 5 7 2 5 7 تا بگیشه اخم چورا کسی 2 5 7 گیرم اکا 2 4 2 4 باشه رقمی 5 7 سرفلو نرسه که هفت اکی سیفلو رقمی 5 بمونو یا رقمی 5 برادرم 2 4 5 5 اکی موی بلو گرفتیم چور پاجه اکه موبیلو رقم 2 4 5 یک نیم تنگه داره اکه همین رقم 6 4700 داره اکه بیروز رقم 1 3 8000 داره اکه سیفلو رقم 7 300 داره صدا میزنه اون شد رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 تا رقمی 5 20 تا رقمی 6 23 تا رقمی 7 11 تا خب 6 و 23 6 و 3 اکه همین مشیدان شد ولی 4700 1800 دیگه پتر خب پفتار باشه می رئیسه میریم برادر پفتار هست در موبیلو پاکتو پفتار اکی بیروز 6 هسته همش پفتار اکه موبیلو 2 4 5 600 دوره اکه امی رقمی 6 اکه 6200 بیروز اکه رقم 1 3 7400 اکه سیفلو 7 9 ادام بزنم و ششم رقمی 1 21 2 12 3 20 4 11 5 20 6 10 رقمی 7 21 خب یک هفت سیفلو 7 رقم 1 اکه بیروز ورن شدی مرحمه شباله 3 هست 600 روبل پر اکه موبیلو 3 هسته 6 هسته اکه موبیلو پول پر
رقم 2 4 5 گلومال میگه و گوشه میکشیم 1 3 6 اکه موضوع رقم 3 بلد دوارده دارم اکه همین رقم 6 دوارده 5,600 داده اکه به روز رقم 1 بلد 7,400 اکه 6,700 بلد نوله الان بزن خوشش شده سه شش هفت اکه 6 6 1 7 یک دو سه چهار پنج شش هفت هشت نه کارتای پوشیده خب رقم 1 10 رقم 3 20 6 22 7 22 6 7 اکه همین کارته اکه شیفلو کارته یکی نیمازوری واره برادر یکی نیمازوری واره می نویسیم اکای بهروز سه هسته اون پاتا اکه مون بلو اکای بهروز اگه رقم دروری 5 هسته رقم 1 ده 4 یکی نیمازوری واره می نویسیم 1 ده 4 5 6 دور ساعت میریم اکا یکی مزار پاتا اکه مون بلو یکی مزار اکه 5 7 2 4 رقم 1 ده 4 ده خوشمند سه خب میکشیم اکای موی بلو خب 3 5 6 7 3 اکه به روز 5 صدوری سیفلو رقم اکه نو اکه همین 6 5 300 اکه مون بلو سه بارد رو عدی نو نو خب میریم ای رقم 3 3 والد 5 33 6 22 7 20 و 3 والد 33 هم سوز بده سه والد اکه موی بلو با سه والد خوشی جانو چوا چند خواه 5,000 خوش شود تا بالانس رفتگیه رقم ها همون رقم های برادارو کشیدن میگیریم خب یک سه هسته چرا نرمه نویسیم اکه سیفلو پفتار اختم رقم 7 اکه همی 6 پفتاری اکه موهیبولو رقم چند ده 4 5 پفتاری چرا نرمه نویسیم
6. خب ویگیش 5000 اکا الو کردیم کو رقمی 2 4 5 7 اکای سایفلو اکای امین اکای محیبلو می نویسیم که میبلو خب 2 4 گاب نیست اکای که 2 4 رقمی 5 7 اکای سایفلو تو درو 5 7 در رقمی دیگه هم خونه تلفن دیگه بگیر رقمی 5 7 در رقم می نویسیم خب 5 اکای بهروز میگه رقمی 7 اکای امین جون اکای محیبلو یک نفر رقمی 7 می نویسیم پیغام بازینگاری دیگه اومدن پنجه که کی بهروز داری؟ شروع نر یا رقمی 7 میگیریم برادرها یا رقمی 7 همین 3 نفر که بازینگر مونده برادرها 3 نفر بازینگر رقمی 7 میگیریم اکا اکای امین اکای امین یا رقم بدم چرا نر یا رقم 7 زدش که نمیکنیم برادرها دو چهار پاس پس کی باشه پس اکای محیبلو 2 4 7 بگی اکای بیا اکای یوسف یوسف ده استاد اومد ما شاگرد اکای یوسف شاگرد میگه شاگردی اکای یوسف بیا پس سنی 3 رقم چیزی نداشته رقم به رقم اکای یوسف رقم چند؟ 2 4 7 2 4 7 خب تو چی که اکای سوال روشن کرده کشیدن گیرم
یوسف جان چطور آمد فرقیده کارتر هم میکشه اوکی بیروز رقمی 135,000 اوکی اوکی امین رقم 65,000 اوکی یوسف 2479 رقم یک 11 2 20 3 21 4 22 5 20 6 10 7 10 4 با 22 اوکی یوسف تا یوسف خوش شد. خب همین رقم پفتار باشه پفتار می نویسه میره برادر همین رقم پفتار باشه خب کارتر کشیدن میگیم پفتار اکا یوسف هسته اکای بهروز اکای امین اکای بهروز هسته اکای امین پفتاری خب اومدگه اکای یوسف اومدگه همه پفتار شطور هم رو اوکی بیروز 400 دوری اوکی امین 4700 اوکی یوسف 900 همه اون رقم ختمه خب رقم یک 10 تا 20 تا رقم دو 22 تا رقم سه 10 4 11 5 20 6 10 رقم 7 31 خب 7 با 31 خب سلام علیک جونست رقم 5 اکای عزتالله رقم 5 جا هستیم خب شما باشید بنویس اکا همه رقم پفتار باشم بریم دارش رقم 5 اکای عزتالله رقم 5 کتی میدروی پنج خب اکای یوسف اکای عزتالله تیم 4 رقمه بسیاری بعد همه شکر اوکی عزتالله ها گفته در اوکی عزتالله میتیم اوکی عزتالله پول پرداخت کنم مثلا از اون پول سروب پرداخت بازی گرنده گرفتش کنم خب چه که اکای عزتالله بیا میریم کارتر هم میکشیم برادرم اوکی عزتالله پرس رو چک کردم خب چه که اکای عزتالله بیا کارتر هم بوی میکنیم اکای عزتالله یک شوخش بگی اکای جون کارتر را کشیم کشیدگی هم بویش میکنیم اوکی عزتالله پرداخت کرد پول تا اوکی
که زد 23 سکوند دیگه وقت رکم. رقم 5 خوشمانه سه برادر جان. رقم 5 کی سوق نمو کسی سوق کویکنه بعد ما چک شاید افمی. رقم 5 کدای سکنه برادر جان. رقم 5 اکای بیروز یک 3200 اکای امین رقم 6400 اکای یوسف رقم 2475 یک نیم. رقم 1 10 تا. رقم 2 22 تا. رقم 3 12 4 10 5 20 6 20 رقم 7 20 خب 2 و 22 اکای یوسف خب رفت اومده گپلش خب پل دومده که از رقم 5 نگیفتیم که رقم 5 میگیریم خب پافتورای همه افروی پیش که این باردارو پافتور باشه همین رقم میریم اکای زتبا خیلی سه رقم 2 4 7 اکای بهروز 1 3 اکای زتبا رقم 5 رقم 6 اکای همینجا پافتور خب رفتیم اکای بیروز یک 3600 اکای امین رقم 6400 اکای یوسف رقم 242400 اکای ایزد رقم 5300 دوره. رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 4 20 5 20 6 20 7 22 خب 1 2 7 900 روبلی و رما رقم 3 4 5 6 هم 900 روبلی می نویسیم. رقم 1 2 7 واره 900 روبلی می نویسیم برادرم اکای امین واره مدروی اکای ایزاتلو واره مدروی تامی که تا واره نیستم اکای امین واره دروی نویسه اکای اخیر موندی و یا نویسه که کارتر هم کشنده آدم های بدگی رقم 6 تا اکای امین سبایی که نگیره نکن 3 وارم بلا مگه هیده چند نمیم خیلی نمیش 1 2 3 7 رقم 4 5 6 6 رقم 4 و 5 4 و 5 برادرها ویگلیش کلمتر میخیدخت ویگیش کلو میشم رقم 4 و 5 خوشمانده باشه نویسه برادر 4 و 5 اکای محیب الله پول پرتم خب کارتر را کشیدن میگیرم کی سی اومد اکای محیب الله اومد نزنه پس اکا چیکار کنیم اکا کاری کنیم که زنه 1 2 3 6 7 اکای بیروز رقم 1 برابر 2 600 اکای امین 6 برابر 3 و 200 اکای یوسف رقم 2 7 برابر 2 400 دوره اکای محیب الله 3 برابر 9 1 2 3 4 5 6 کارتای پوشیده برای رقم 1 میریم رقم 1 21 2 22 3 22
4 6 10 7 3 خوشی چانر واره اجازی کرد خب 3000 اوشو چوا اکای کیسو اکای یوسف واره سه رقم بود درم فرد رو اومد اکا 3000 و یک بیشه اوشو چوا و بازی 300 می نویسیم ده چور هفت 2 4 7 اکای یوسف هسته 5 هسته 1 3 هسته رقم 6 اکای موی بلا بیا رقم 6 یا رقم 6 رقم 6 اکیده میگیم با دارم می نویسیم نفر برای رقم 6 6 بگیم شش بگیم را گرفت خب 6 در خویش من نبود اکای موهی بلو اکای بوکی جاربانی که رقم اگمان اکای سوشو چون رقمش درفت اکای یوسف دو چور هفت شش 4200 اکای بیروز 11000 اکای زکلا 5 9 کلام بزن 1800 شما رقم 1 11 2 11 3 21 4 10 تا 5 20 تا 6 22 تا رقم برگم بوده رقم 7 20 تا 6 با 22 موشی چور اکای یوسف همین سور بوده نگرفته یوسف اکای سخته خب اکای یوسف 2 4 7 پفتورای هفت یوسف 5 پول پرتوی ها پول پرت اکای زد پول پرتوی اکای بهروز رقم 6 در خویش من نسه برو رقم 6 یا رقم 6 بیان موس پرتوی شدی شد گفتیم چی بویوم چی خب نشی بگی شاخید همیشه بگیش. پفتار اکای زد پول پرتو اکای زد پول پرت اکای کن تره مقصد 20 هم پرت اکای نه ضرر داره نه اگه چیز کرد رقم 6 رقم نفر خویش من بوشه نویشه برو شربونه گوی که رقم نبودم اکای زد لو اومد اکای یوسف دو چور شش هفت چور هشتصد اکای بیروز 1400 اکای ایزتلو 5 300 داره رقم 1 10 2 22 3 21 4 21 5 22 6 30 7 20 6 با 30 باشه چه یوسف اکای هفتاد اکای عزتالله اکای بهروز بنویسیم هفتاد همه پفتارم برابرم اکای عزتالله شش بده خب شش اکای موی بلوک پول پرتو شش ای خرد مقصد اکای کی چهار رقم بوج داره
اکای موی بلا کانتا اگر بازی کردن باشی کانتا پول زیاد هم کانتا اکای ضرر نداره. چند؟ اکای یوسف ده 4 7 اکای 5 700 اکای بیروز یک 3 800 روبل داری اکای ایزاتلو رقمی 5 0 اکای موی بلا 6 600 رقم یک سه ولی دو سه توز سه بیسته خیلی درش همک نمیشه 4 بیسته دو 5 بیست 6 بیست 7 بیست و سه توز یه رقم شد بودی شما سه ولی هم حضور بوده پفتور دو 4 7 پفتور 6 اکای بیروز اکای زتلو پفتوره اکای بیروز اکای زتلو پفتوره پس سای نویس اکا پفتور اکای زتلو پول میپانته اکا اکای کی ایزاتلو پول کارتا ایزاتلو کارتا اگر سوز 4 6900 حرکت ایسان نکردیم اگر بیروز 100 اگر ایزاتلو 5 300 اگر محیب 6 300 کدام بزنیم و شد چند رقم یک سی رقم دو 11 رقم سه 10 4 12 5 11 6 11 رقم 7 21 یک به سی اگر بخواه اگر بیروز جون شاکی جون شود کم همه همی رقم ها خیلی مکنیم تختاره اگر صبح رقم ده 4 7 6 هزار اگر بیروز 1 3 1400 اگر ایزد 5 9 اگر محیب 6 9 قدم میزنه 1800 باش خب رقم یک 21 تا رقم دو 11 تا رقم سه 21 تا رقم 4 11 تا 5 10 تا 6 20 تا رقم 7 سه دامه خب برای زور بوده 7 و 3 دامه و شچه که یوسف برای جزی سدید تاقا هفتارا من نسیم اکای ایزدکلو اکای محیب هفتاره 6 پس خب رقم 6 یه نفر می نویسیم برای رقم 6 اکای ایزدکلو هفتا 6 بودیشه مگه اکای که ایزدکلو خود بالا پول میپرده اکای 6 اکای بیروز بسایی کن 6 اکای بیروز بخواهیم اکای بیروز هم میگرین تقای یوسف مقصد خود در که طرف وزبین میراته 4 رقم داری مقصد در چیز بگیره بازی از همه خیلی
اسم بازار سه رقمی نیست که سه رقم یا 6 900 ایره 500 اکای یوسف رقم ده 47600 اکای بهروز رقم 136500 اکای عزت الله رقم 7 5 300 دوره کدام میزنه از 800 باشه 131 تا 10 تا 3 20 تا 4 11 تا 5 12 تا 6 20 7 22 خب 1 و 31 اکای بهروز های بیروز چهار امیر رقم ها پفتار میرم میکشیمش پفتور یوسف اکای به 46000 اکای بهروز 13400 عزت الله اکای 5 9 کدام میزنه آشید میکنه رقم 1 11 تا رقم 2 11 تا رقم 3 10 تا رقم 4 10 تا رقم 5 22 تا رقم 6 12 تا رقم 7 10 تا خب یک دونه 22 20 هم نیست دیگه داشته خب 22 اکای عزت الله چهار خب هفتم رو می نویسیم هفتم اکای یوسف هفتم اکای سود 4500 اکای بهروز 13500 اکای عزت رقم 5 یک نمازان خب رقم 1 12 تا رقم 2 10 تا رقم 3 10 تا 4 11 تا 5 22 تا 6 10 تا رقم 7 10 تا نه اوش چهار 5 بابا 22 کای عزت الله خوش چهار هم از آماده است چی نه رقم هست رقم رو خب هفتور اکای یوسف هسته بهروز اکا پفتوری اگر پفتور باشه 400 دوبل میکارتیم نرسی اکا پفتور اکا عزت الله یک سیگه 100 میکارتیم خب رقم 6 میمونه رقم 6 شاشه رکی گیرم اکا اکای عزت الله رقم 6 ده چی خیلی اکای عزت الله ده گرفتیم اکای کی سوژون اکای عزت الله ده گرفتیم اکای سود 4 داره اکای بهروز رقم 1 اکای عزت رقم 5 2700 کدام از باش خب رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 خب یک سه ده تا 22 نصب دوبلی وارای کدام میدرویم مرحمت هردش اکای که هر دو شاکای بهروز جونای اگر پس کندروی داخلش میکنیم میرم سه دیگه دور هم
300 دلار خب پس اکای زتلو اومد رسیدم. خب رقم 2 4 5 6 7 900 روبلی وارا نداره هر دش آدم میتیمشه بوجی 300 دوام میتیم. کی یوسف میدرو یکا لاو نمیختی یکا نایس اکا 5 6 میگه. رقم 2 4 7 خویشمن است 2 4 7 2 4 7 برو می نویسیم. بگین جو هست. اکای نورزاده وارا. خب سه رقم گیریم بود اکای یوسف. 1 3 5 6 4 اکای نورزاده 900 روبلی وارا رقم 4 در وارا باشه بنویس اکا. خب رقم 4 و 7 خب رقم 4 و 7 4 و 7 خویشمن است. کارتر آدرش کنم 4 و 7 اون نفر خویشمن باشه بنویسه برادر 2 5 6 900 روبلی وارا واره میکشیم هرگوزی 300 میریم برادر 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 5 6 1 2 3 4 5 6 اکی یوسف 2 5 6 برادر والی یک نیم هزار دوری اکی بهروز رقم 1 3 برادر 300 روبلی دوری یکم برادر کدام میزنه 4000 اوشی شوا رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 5 10 رقم 6 22 خب 6 و 22 اوش چه اکی یوسف 4000 ولی یک نیم هزار و 500 شده کم های بازی 300 میریم 2 4 7 2 4 7 5 6 اکی ایزاتلو 3 اکی بهروز رقم 1 اکی نورزاده رقم 1 گچخیلی اکی نورزاده رقم 1 گچخیلی بنویس اکی بازی 300 اول اکی نورزاده فرسیم اگه هرگوه اکی نورزاده رقم 1 گیرم نباشه اکی سوت همه گیرم میریم سویت نیست چیه خب میریم نباشم رقم 1 اکی سوت همه گیریم 1 2 3 4 5 6 اکی یوسف رقم 1 2 4 7 4 300 اکی بهروز رقم 3 0 اکی ایزد 5 6 200 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 7 و 22 اوش چه اکی یوسف پفتورو می نویسیم پفتور هست اکی ایزد پفتور رقم 1 3 در خویشمن است 1 3 در رقم 1 3 سلامت باشه اکی 1 3 در برادر در رقم در خویشمن است 1 3 1 3 در رقم 3 بگی 3 گیفتیم رقم 1 یا رقم 1 1 3 در رقم در خویشمن نباشه بنویسه برادر
یک اکای علی ده میگیره میریم. که علی پول پافتار. که علی رقم یک پول رو ملکم. نظرش سر. سه گرفتم بجای دو. بجای دو نه. بجای یک دو سه چهار هفت. دو سه بها خیلی. اکای یوسف رقمی دو سه چهار هفت چهار نصد. اکای ایزد رقمی 5 6 یک نیم. اکای علی رقم یک نیم. رقم یک 10. رقم دو 3 کروب. رقم 3 20. رقم 4 22. رقم 5 10. 6 21 7 20. دو با 3 کروب. خوش چرا که 7 رو. هفتور اکای یوسف هست. هفتور اکای علی هست. اکای ایزد هفتوری 6 پس. رقم 6 برای رقم 6 می نویسیم برای رقم 6 بگی. خب اکای دگی رفتیم. اکای یوسف رقمی دو سه چهار هفت. اکای 500 داره. اکای ایزد رقمی 5200 داره. اکای علی رقم 16 900. خب رقم 1 21. رقم 2 10. 3 20. 4 11. 5 20. 6 21. رقم 7 11. خب یک 6 وارا. هر دو شاکه علی وارا اگر اکای. خب اکای یوسف جان وارا. رقم 1 6. او 1 6. خب اینجا فقط همه اکای یوسف دروه و راش میکنیم میریم. ندروه ده اکای علی میتیم راش میکنیم. 2 3 4. خب 1 2 3 4 6. رقم 5 7 نقصدی برای خویش من است 5 7. رقم 5 7 خویش من نیست. خب 1 2 3 4 6. 1 2 3 4 6. 4 6 1 2 3 4 5 6 کارتایی. اکای علی 1 6 برابر 900 داره. اکای یوسف 2 3 4 دروازه 2 800 داره. خب کدام میزنه 4006 رقم 1 11 2 22 3 10 4 11 6 20. خب 2 با 22 اکای یوسف باشید شما. هفته رو می نویسیم. خب 2 4 7. دو 4 7 5. رقم 1 3 6. 1 3. رقم 6. یا رقم 6 می نویسیم کارت را میکشیم. 5 5
Yusuf tabii. Aka Ali 1 3 82 aka Yusuf 2 3 4 6 3 5600 aka İzzet رقم 5 دستم. خب رقم 1 20 2 21 3 21 4 21 5 10 6 31 7 10 6 و 31 aka Yusuf. تا یوسف و شچا هفتم می نویسیم همشه لوشانه چی کنه پرتش کنه؟ کی؟ aka Ali 300 میپره. اکا علی 300 پرتو مریم بالا دو تقسیم aka Ali 1 3 1800 aka Yusuf رقم 2 3 4 6 6 200 İzzet رقم 5 600 aka. Kazanacağım hoş. رقم 1 21 2 20 3 22 4 3 Karol 5 10 6 20 7 22 و 3 Karol Ben çora. 4 حتی یوسف و شاو هفته باشه می نویسه میریم aka Ali 1200 دوره aka Yusuf 6800 دوره aka İzzet 300 دوره هم امر رقمları çağır. رقم 1 20 2 10 3 22 4 20 5 10 6 12 7 11 3 و 22 Haftor. هفتاد که یوسف aka Ali 2400 aka Yusuf 5600 aka İzzet مال هم امر رقمlar. یک 20 2 21 3 10 4 10 5 21 6 10 7 23 7 و 23 یوسف و شتاب هفتاد رو می نویسیم هفتاد که یوسف aka iki pul parça. حتی ایزت رو پول می پاتی همه هفتاد خطره کشیدن می دیم این شکلت ایزت رو اومدن
که ایزد پرتو که ایزد جان پرتو کن پوتا Kaj za tlo, kaj za chceš da durima, kad će ta parto kartera viknim. اکه علی 1800 دوره اکه یوسف 600 دوره اکه ایزد نولو تمام رقم Rakam jak, 12 ta, 2, 10 ta, 3, 21 ta, 4, 10, 5, 20, 6, 21, 7, 3 valet, 7 ba 3 valet. با سه والد گرفتی اکای یوسف وارمشیده بوناشی خب هفتور اکای یوسف هفتور اکای علی رقم 5 میمونه یا رقم 5 که ایزد هفتوری یا رقم 5 خوشمندو برای رقم 5 بنویسیم شهران در 6 نفره رقم 5 همه گیریم ارتر همه کشم رقم 5 خوله برادر و رقم 5 هم بنویسیم یک نفر برای رقم 5 رقم 5 بوزی را خیلی نمیکنیم برادر رو بنویسیم تمام اکای علی اکای جاتو ششا رومو رو بود کارتر کشیدیم کو فیوز کافایر چی اکا اکه علی 135 صد اکه یوسف رقم 2 3 4 6 6800 رقم 1 20 2 10 3 10 4 10 20 5 20 6 23 7 26 و 23 اکه کی تا یوسف یوسف هفتور روم خیلی تا یوسف پترو اکای علی
اکه علی نولیم اکه یوسف 7400 داری کدام میزن اوشو چرا اکه ایزاتلو افیر تا پیش که اکه ایزاتلو خب رقم 1 21 2 22 3 10 4 10 5 10 6 11 7 21 خب 2 و 22 که یوسف اکه ایزاتلو افیر تا پیش که اکه ایزاتلو پافتورو پافتورا میشه اکه کی اکه علی پول پارتو اکه ایزاد افیر پیشه اکه افیر پیش باشه پول تا پارتو بعد یکم خب میگم رقم تا میگیریم اکه یوسف دو 4 6 7 اکه 8000 داری اکه علی 135 هست پارتوفتون کنم یاد بین کنی رقم 1 20 2 20 3 21 4 11 5 10 6 11 7 22 7 و 22 300 اومده گردو 300 اومده بود اکا کارتا را کشیدیم که اکایی که ایزاتلو کارتا را کشیدیم اکا مقصد بوی داده بودی اکا پافتوره بش پافتوره که باشم میریم اکه یوسف 8600 داری اکه علی 9 600 پافتو میگه بین کنیم اجرم درو بین خب رقم 1 11 2 22 3 10 4 32 5 21 6 20 7 10 خب 4 با 32 600 پافتو نه فزت لام 300 اومده اون 300 اومد اگه اکا ایزاتلو یا وربینده اکا علی پافتوری اکا علی خب پافتو اکا علی بو پل پارتو اکه یوسف 9200 داری اکه علی 900 داری رقم 1 21 تا رقم 2 20 تا 3 12 تا 4 10 تا 5 20 6 22 7 20 6 و 22 اکه یوسف که یوسف hoş çağ. Paftor. اکه یوسف 9800 اکه علی 9
рақами 1 20 2 10 3 23 4 20 5 20 6 21 7 20 3 و 23 Akay ki Ali. مزادیرگاه می سوره همه خیلی Akay Yusuf 8600, Akay Ali 900. خب 1 11 2 20 3 22 4 20 5 10 6 11 7 20 خب 3 بابا 22 Hemen میشه پرداخت کنم. زیاد. خب یس بری دیگه پارتو شو یس بری چند بود خب پافتور پارتای من محکم پارتام و کم بیست تیز می پارتو یکا برای هم محکم میکنه در که اگرها مقصد پول زیاد پرداخت خیلی 300 600 ریسک هم اخم میکنم. خب اکا علی پافتور اکا یوسف پافتور Akay Yusuf faktör Akay Naviz. Yanlış Akay. Akay Yusuf 7400, Akay Ali 1800. 1 20 2 12 3 20 4 20 5 21 6 21 7 22 Hoş Akay Yusuf. ای یوسف خوش شود پافتور باشم میریم پافتور Akay Yusuf 8000, Akay Ali 900. پافتور اصلا میریم ها یک 20 2 22 3 21 4 20 5 21 6 20 20 7 20 خب 2 با 22 Deva 22, Akay ki Yusuf. Akay Yusuf 8600, Akay Ali 900. 1 22 2 20 3 10 4 23 5 20 6 10 7 20 خب 4 با 23 Deva 23, Akay ki Yusuf. پافتور
Акай Али пул мепарта имон акай Юсуфам пафтори ака. Акай Юсуф пафтори ҳастем ҷа ака бинависи омчи ютубу се бози омчи нависи ака. Дай рафтем. Ака Юсуф 900 дори, ака Али 900 дори. Як, 12, 20, 20, 4, 15, 6, 20, 7, 21. Хоб 4 бова 22. Ака Юсуф 9800 дори, ака Али 9. Як 10, 22, 20, 4, 20, 5, 22, 6, 20, 7, 11. Хоб 2, 5. Картоф میدم. نه اومده که چی خب رقم 2 و 5 را میکشم مردش خوشمندی بارد رو نبود رقمی 2 و 5 بده که کی یوسف 2 و 5 بود 2 و 5 واره بود رقم 1 3 4 6 7 خولیه خب کش مرتون دار 4 6 واره 4 6 واره گیشم که یوسف دم 4 6 رقم 1 3 7 هفته میکشیم 4 5 6 اکا یوسف رقم 2 برابر 4 6 درآورده 8000 اکا علی رقم 5 برابر 9 2 20 4 20 5 21 6 20 5 با 21 اکا علی اوشو چال 3000 3000 اوشو جان شبکه پفتورو اکای علی رقم 5 اکای زتلویت بوزی کنه رقم 5 اتی اکا 2 4 7 6 هفتاد تمام آوشم 1 3 اکا 2 4 6 7 اکای یوسف اکای زتلو رقم 5 اکا یوسف رقم 2 4 6 7 6800 داره اکا علی 2 400 اکا زد 5 300 رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 4 20 5 20 6 20 7
11 1 ба 21 اکه علی تجکه 1800 بالا پول باش هفتار هم رقم خب همین رقم هفتار باشه میریم. هفتار کایشپان هفتار اکه یوسف 5600 داره اکه علی 3600 داره اکه ایزد نوله هم رقم های 1 10 2 11 3 12 14 5 22 6 10 7 11 5 و 22 که ایزد و شما که ایزد خوش جان و شما هفتار هم رقم های که یوسف جان هم جده باشه هر بگو که مقصد گرفته سند و نشافه هفتار اکا ایزد هفتار اکا علی اکا یوسف هفتاری اکا یوسف بنویس اگم هفت نویسی اگم کلمه اکه اکا یوسف هستی همجا هفتاری اکا بنویس اکا یوسف رقمات هفتار رفته سا گرفتن گیریم اکا بنویسیم همشید واتساپ شسته تمام اکا یوسف ها گفته رفته حافظ رحمت هفتار رفتن میگیم اکا یوسف پاس گفتنم اکه یوسف دو چار شش هفت چار چهارصد اکه علی رقمی یک سه 3000 ایزد پنج یکی نیم رقم 1 12 2 21 3 20 4 11 5 11 6 20 7 20 2 با 21 اکه یوسف که یوسف خوش شود هفتار میریم اکه علی کتی اکه کی لپتاپ هفتار باشه بنویسه اکه ایزد 5200 یوسف اکه 5000 اکه علی دو 400 دوری 5000 5000 یوسف 4400 دوش نه ایش 5000 ساکت 1200 گفتم رقم 1 11 2 20 3 10 4 22 5 12 6 10 7 21 خب 4 با 22 که یوسف اکه ایزد 5 کتی نسته داری یوسف اکه دو چار شش هفت 5 600 داری اکه علی یک 3800 30
رقم 1 12 2 21 3 20 4 20 5 21 6 11 رقم 7 20 خب 1 و 5 رقمش اوکیه خب 1 و 5 2 و 5 21 و 21 900 روبلی وارا می نویسیم نباشه هرش نمیکشیم اکای زد اکای علی رقم 1 3 4 6 7 3 هست رقم 1 4 6 7 900 وارا نباشه 3 نفر دا میکشم که زد رقم 5 4 و 6 که یوسف 1 7 خویشمن سر برو خب 2 3 4 5 6 1 2 3 4 5 6 کارته پوشیده کن اکای زد رقم 5 2 رابط 900 دوره اکای یوسف رقم 2 رابط 4 6 دروازه 3800 اکای علی رقم 3 دروازه 900 دوره فضای میزنه 4006 رقم 2 21 رقم 3 20 4 10 5 21 6 20 2 و 5 بود خب 10,000 وارا می نویسیم 10,000 وارا خب 10,000 وارا یا اون نفر دروی نویسه اکای علی بوسته اکای علی 1100 دیگه این پرتوی 10,000 وارا رقم 1 4 6 7 خب نباشه 3 نفر دا میرم رقم 1 4 6 7 10,000 خوشمن است خب 2 3 5 اکای زد 5 2 رابط 900 اکای یوسف 2 رابط 3800 اکای علی 3 دروازه 99 خب کدای میزنه 5006 رقم 2 21 رقم 3 10 5 21 دونی مزاری برام رقم درومه پریده است دونی مزاری ورق خوشمنده باشم می نویسیم برادرم دونی مزاری ورق نباشه هر دشته میکشم اکای علی بومیدروی بوسی
دونیم ازار پرت ها. دوونیم هزار پارت واکا. اکای علی بوسی میگه. رقم 1 4 6 7. 1 4 6 7. خوشمان است دوونیم هزاری وارم. نه باشه تقسیم میریم. اکای ایزاد رقم 5 برابر 900 اکای سود رقم 2 برابر 3800 اکای علی رقم 3 را درآوردی بوم. خب کدام میزنم برادرو. 6,000 و 6 رقم 2 بدای 20. رقم 3 21. رقم 5 20. 3 و 21. اکای علی چی تو آمده برآمده افتادی 6,000 و 6 های بوزی 300. هفتاد. خب رقم 100 هفتاد اکای علی. اکای علی 100 هفتاد. 6,000 اکای زد رقم 5 600 داره اکای اصول 2 4 6 7 اکای 2 600 داره اکای علی 1 5 900 کلام زن آش رقم 1 12. رقم 2 10. رقم 3 11. رقم 4 21. رقم 5 20. رقم 6 20. رقم 7 21. خب 4 7 اکای اصول اکای یوسف. وارا خوشمان است خب خوشم باشه بنویسه نباشه هر شای آدم میتیم بوزی 300 را دوام میتیم. 5 اکای علی افتای کن شما اکای اضافه 5 اکای علی است. رقم 136 900 باره 136. خوشمان نباشم بکشم 900 باره برادر رو می نویسیم 136 خولیه. رفتیم رنگی نیستیش که 4 5 7 4 5 7. اکای اصول رقم 4 رفت برابر 2 600 اکای علی 5 رو وقتی 5000 خب رقم 4 11. رقم 5 10 17 و 11 رقم 4 2400 1400 چهار یوسف یوسف. خب همون رقم هفتاد باشم میریم. نیزد رو همون رقم 60. اکای علی رقم 60. اکای یوسف هسته رقم رقمات باشه نویس اکا 10 نفر خوشمانده باشن نویسه برادر رو رقم خولی میکنیم. اکای یوسف رقماش بده برفتیم. اکای اصول 2 4 6 7 3800 اکای علی 1 4400 ایزد 5 300 خب رقم 1 3 کرول. رقم 2 20. 3 22.
4 22 5 20 6 20 7 20 و 3 کارو رقم یک اکای علی اوشت شود پافتور امو رقمو میرم نپیدمش پافتور شروع نال بنویسیم. پافتور همه پافتور رو بنویسیم. اکای سود 4 6 7 2600 اکای علی 1 3 5 600 اکای زن 9 رقم یک 12 2 20 3 22 4 21 5 21 6 10 7 20 3 و 22 پافتور رو می نویسیم هم رقم پافتور باشه میریم بود اکای زن پافتور خود رکن نظام رجا پول پافتور که ایزد پل می پافتور که میریم اکای زن پول پافتور خب چه که ایزد بیا کارتا رو میکنیم اومد اکای سو 1400 دوره اکای علی 6200 دوره اکای زن نولاوره خب رقم یک 20 رقم دو 11 3 11 4 20 5 22 6 10 7 10 5 و 22 اکای کیو خود اکای زد باشد شود پافتور جوشتم پافتور خب آمادگی بود اکا کشیم کارتا را به فیتا پیش که اکای کی زد روی فیتا پیش که اکا پافتور اکای علی است همه خیلی دارید اکای سوپ همی جدی اکای سوپ همی جدی اوز سابور اکا کارتا را کشیدن میگیریم میریم اکای سو 4 6 7 200 رو داره اکای علی 1 3 5 1600 ایزد 5 1 نیم 15 خب رقم یک 11 2 21 3 30 4 21 5 12 6 21 7 20 3 و 30 اکای علی که علی اوش چا و 30 اکای یوسف جان پافتوری اکای پافتور باشه 1000 رو بود پافتور جواز گپ گپی اکای یوسف
Kayzatlo paftor 5 пасто зирашта пафтор 1-3. خب رقم 2 4 6 7 خوشمندو بنویسیم. یک اکای زدکی. خب 1-3 گرفتگی اکای زد رقم 2 4 6 7 اکای زد فیتا پیش کرد. چی سوی کیسی؟ رقم 2 4 6 7 خوشمندو بنویسیم. 2 4 6 7 2 اکای زدم. رقم 4 6 7 حساب سازم. سه رقم دیگه 4 6 7 4 بگی اکای 6 7 رقم 6 7 در رقم دیگه 6 7 خوشمندو می نویسیم. 6 نفر رقم 6 7 می نویسیم. رقم 6 7 در رقم دیگه بابا رو می نویسیم. 6 7 رقم 6 7 می نویسیم. شاید بچه ها مرمه. شش هفته می نویسیم. وقتی میشه شش هفته می نویسیم برای 6 نفره. در رقم دیگه 6 7 چی؟ 6 7 بگی که آخران دست خواه میرم پزرگاه. تمام اکای علی سخان کردم. شش هفته یک 6 هفته اکای یوسف رقم 4 0 اکای علی 1 3 6 200 داره اکای زد 2 5 اکای 900 1 3 6 7 1 3 6 7 1 33 2 20 3 11 4 11 5 21 6 3 Karol 7 10 یکای ششای بسه Karol او 6 هفته کای علی هفته رو می نویسیم.
72 5 Oshawaka ali Oshawchi bani 72 салом ба ҳама алайкум салом акай Сироҷдин хушомад яка рақами 13467 акай Юсуф пас نباشه که علی جان رقم 1367 خویشمندو مرا گل نیست اکه علی تجکه روز به همون 600 پلوس 1800 8000 داری نفس نارا کرده پرتاخت نالچی پولتان پرته رقم 1347 هم بنویسید زدی نمیشه برادر رو جامعه نرسیم شعرهای نرمه نویسین رقم 13467 13467 هم بگیریم کشتر با حضور میکشیم شعرهای نرمه رمه شعرهای نر 13467 هم بنویسیم 13467 هیچ کنامون چی آزو که جام پر میشه اکایی که ایزاتلو واتساپ دانویس 100 روبل داری به پاکم با خود اکای زد واتساپ دانویس کانال دیگه پادلی سرکن کانال خمامای پولتا دام جا میتونی بازی کنی اگر جیلانید باشه نباشه می پارتیم دکم 100 روبل داری باقی پناهی الله باشه و انشالله 5 ساعت 12 فیلم شود همه تا سیل کمی پارتیم مایل خیر پردارم